اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شہ مچان پیش من کہ است، اللہ ءِ انتہائی من شکر گزار ہوں۔ پدا کہ است سنگتانی وتی اسپیریشانی ورنانی کہ ہما قافلہ کہ گوں ما ات، بازیں سنگتان ہما اجازت انت جمعہ روچ ءِ وجہ۔ تو ہما چیز کہ الیکشن ءِ پیغام انت، نوشکے کہ است ہمے گس انت اور ڈسٹرکٹ نوشکی چاہے کوتل تا کانی یا ہلبت تا کچکی، یہ کہ است ہمے ادا ہر قوم قبیلہ ہے، ہر قوم قبیلہ کہ است ایشی وارث انت۔ الیکشن ءِ پروسیس انچیں چیزے، خدمت، خدمت ءِ تا کسے خدمت ءَ کنے تو یہ منی ایمان انت کہ تا دل و جان ءِ تئی خدمت ءَ کا، علاقے خدمت کا، عوام خدمت۔ گو کہ گوما وزارت، 5 سال وزارت نہ بوتا، اگر 2 ماہ 3 ماہ وزارت گوما بوتا، منی خیال ءَ شیا شا عدالتانی فیصلہ نا ما نوکری دارگ بوتنت۔ منی کہ کوشش ات تنے جاگہ کہ تا یہ 31 مئی اسکان کہ یہ گورنمنٹ ءِ میاد ات، ہما سرتوڑ کوشش ات تاکہ عدالتانی فیصلہ ات، فیصلہ نما قبول کنن۔ نوشکے عوام خاطرہ منی ذات غلام دستگیر من ہرچنگ گپ کنین، من ہمیں گوشین کم انت۔ پیش ادا سیاست نہ کرتگ انت، ادا بادشاہت کرتگ انت۔ بادشاہت چو کرتگ انت کہ گوں عوام ملگ آوانی سختیں رویہ، سختیں لہجہ۔ من ہمیں سمجھینے دا کہ است ہر قوم قبیلہ پہ من قابل احترام ہے اور من آوان خدمت خاطر اگر اترا وقف ہوں کرتا تو من ہمیں سمجھیں کہ من آوان خدمتگار ہوں۔ من کہ است آئی تا بادشاہت ہے نہ، من آوان خدمتگار ہوں، من آوان نوکر ہوں، من آوان خادم ہوں۔ الحمدللہ نوشکی ہے، ما ہمیں دا کاغذاں تی جمع کرتن، ڈسٹرکٹ نوشکی ہے تا 2013 ءَ ڈسٹرکٹ نوشکی جتا ات۔ الحمدللہ مروچی من اے پارکام گندگ ءَ توں دیم ءَ اوشتاتگ اوں کہ 2013 اور 2018 ءَ الحمدللہ نوشکی ڈسٹرکٹ ءَ باز فرق است، آسمان زمین ءَ فرق است۔ منی ذات وتی فنڈ ءَ عوام ءِ گس گس ءَ کوشش کرتگ اوں کہ عوام ءِ امانت عوام ءِ گس ءَ سر بی۔ اگر پیش مخلوق آپ ءِ تکلیف بوتا، ہم پیش مخلوق ءَ کہ است آپ ءِ ضرورت بوتا، آ دا مزن مزن روڈاں برتگ انت۔ الحمدللہ تا زارو، تا کیشنگی، تا کچکی، تا البت، تا سٹی نوشکی ءَ من 23 24 بور ءِ دعویٰ کرتگ، نی صرف نوشکی بازار غریب آباد ءَ تا 23 24 بور لگتا۔ اور ترقیاتی عمل انچو چلتا، آئی تا تعلیم، آئی تا صحت، آئی تا آپ ءِ مسئلہ، آئی تا روزگار، ہر چنک منی وسائل بوتگ انت۔ الحمدللہ موتی وسائل ڈسٹرکٹ نوشکی عوام ءِ دیما، ہر قوم قبیلہ ءِ دیما موتی کہ است آوان ءِ دیما ایر کرتگ۔ شموچاں پیش منا اللہ ءِ باز ہر چنک من شکر ادا کنی کم انت کہ ڈویژن ہما کہ است گوں کوئٹہ، اے چاغی اور نوشکی کہ است گوں کوئٹہ جنوک اتت، ہمے کہ است حق تلفی بو اور زیادہ تر کہ است کوئٹہ مقابلہ ہما کہ است تعلیم حوالہ کرتن کرتن ہمے پسماندہ علاقہ انت۔ تو الحمدللہ یہ کہ است اللہ ءِ مہربانی انت کہ 2015 ءِ تا من ڈویژن ءَ کہ است بلوچستان اسمبلی ءِ قرارداد ءَ پیشوں کو، الحمدللہ آئی کہ است 2 ماہ پیش کہ است من نوٹیفکیشن ہم کرائیں تو شہ وزیر اعلیٰ، اے باز مزن کامیابی۔ ایشی تو فرق نہ کن، ہیڈ کوارٹر خاران be, head quarter Noshki be, head quarter Chagai be, head quarter واشک بی، اے دا فرق نہ کن۔ اے ضلع مئے ڈسٹرکٹ مچن، ادا ما نفرت فضا جوڑ نہ کنن۔ لیکن اے الحمدللہ من ہمے گوشین کہ 100 سال تاریخی انکارے کہ یہ کس ڈویژن کار بوتا، یہ چار ڈسٹرکٹ ہیں۔ اور الحمدللہ یہ چار ڈسٹرکٹ دگہ نام مئے سرا کوئٹہ حاوی نہ انت۔ یہ چار ڈسٹرکٹ وتی وڑا رون انشاءاللہ۔ باز مہربانی، منت وار۔